واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لہا بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا۔ قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا۔ قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا۔ فحملته فانتبذت به مكانا قصيا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا۔ فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا۔ فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا، من كان في المهد صبيا۔ قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا۔ ذلك عيسى ابن مريم۔ اچی آکھو۔ سارے ہک واری آکھو۔ ذلك عيسى ابن مريم قول الحق الذي فيه يمترون۔ حضرت جعفر طیار اللہ دے قرآن دی تلاوت کھڑے کریندے ہن، سورہ مریم دی تلاوت کھڑے کریندے ہن۔ جیڑھی ڳالھ میں ݙسݨا چاہنداں، ایݙو نجاشی حبشے دا بادشاہ توجہ نال سݨدا وی ٻیٹھے تے زار و قطار روندا وی ٻیٹھے۔ قرآن سݨنا چاہیدا یا نہیں؟ اے جیڑھے لوگ تبدیل تھئن، کیڑھی شے سݨ کے تبدیل تھئن؟ اللہ دی قسم ہے، ٻہوں وݙا دوست ہے، بڑا پیارا دوست ہے قرآن۔ اللہ دی توحید ݙسیندے، رشتے داریں دے بارے ݙسیندے، دھی بھیݨ دے بارے ݙسیندے، رستے ݙسیندے۔ وے عظمت والا کلام ہے، اللہ دی قسم ہے، وݙا وزنی کلام ہے۔ ایکوں سینے نال لایا کر، ایندے نال یاری لائی کر۔ اے تیݙی انڳل پکڑیسی، تیکوں مونجھا نہ تھیوݨ ݙیسی، تیکوں اداس نہ تھیوݨ ݙیسی۔ رزق حلال دے طریقے ݙسیندے، سنت دی پیروی ݙسیندے۔ اللہ دا قرآن بڑا سوہݨا عظمت والا کلام ہے۔ حضرت علی پاک فرمیندن، جݙاں میݙے دل خیال آویا، اللہ پاک میں علی نال ڳالھیں کرے، میں قرآن پڑھدم، رڄ رڄ ایویں لڳدا ہا جیویں اللہ میݙے نال ڳالھیں پیا کریندا ہووے۔ پڑھیا کر، پتہ ہووے تیکوں قرآن وچ ہے کیا۔ جعفر طیار رضی اللہ عنہ قرآن کھڑے پڑھدن تے اے نجاشی سݨدا کھڑے تے چھم چھم روندا ٻیٹھے۔ کاش اساں قرآن سݨوں ہا۔ وݙے وݙے پتھر دل موم تے نرم تھی ویندن قرآن سݨ۔